غرض آ هڪ مرض هن کان، پاڻ کي هردم بچايو. اچو اچو جوالائون بلائون توهان جي ئي ڪري هن دنيا ۾ گرمي وڌي آ. گرمي وڌي آ. تون ته چپ ڪر چمچا. مان چمچو تون ٿالهي. ان ڳالهه تي ڏي تالي. نچو آ ۽ نه نچندو. نچو آ ۽ نه نچندو. ڪوئي. منهنجي سامهون. مان هڪ ڇوڪريء سان پيار ڪندو آهيان. جيڪا ڇوڪري مان ڏسي آيو آهيان، اها منهنجي دوست جي ڌيء آهي. بند ڪر پنهنجي بڪواس. شرم ڪونهي ڪنهن وڏي ننڍي جو ڪيئن ڳالهائبو آ. ريشم جي هيء ڏور انوکي، پريم جو ديپ جڳائي ٿي. ڀاء ڀيڻ جي پيار جي ناتي کي مضبوط بڻائي ٿي. رهي سلامت باغ اسان جو، آهيان مان جنهن جو مالي. مون کي امير ٿيڻو آ. مون کي ڪاريون بنگلا کپن. مون کي ڪاريون بنگلا کپن. لوڀ لالچ ۾ اچي ٿا داغ عزت کي لڳايو. ته ٿوري ئي ٽائيم ۾ مان توکي لکن مان ڪروڙن ۾ سنان ڪرائيندس. تون نه آئين گڏ مگر آ ياد تنهنجي. اوهان جون اهي حرڪتون ڏسي ڪري مون کي توهان کي دوست چوندي به شرم ٿو اچي. اري هن مک کي اها خبر ڪانهي ته مان هڪ خطرناڪ ڪوريئڙو آهيان ڀڳوان جي ديا سان. سر، ٻن چئن ڏينهن ۾ اچي ويندو. دوست، توکي بزنس ڪرڻو آهي نه ته 50 60 لکن جو بندوبست ڪر. ۽ مون کي ڪيئن به ڪري 50 لک کپن معنيٰ کپن. ته منهنجي ڄار ڪم ڪيو نه. منهنجي ته تنهنجي اها مجال. پئسو پئسو پئسو. ڇا زندگي ۾ سڀ ڪجهه پئسو آ؟ نوٽ ڪمائڻ کاٻي هٿ جو کيل آهي. اهو پئسو ئي ڪهڙي ڪم جو، جنهن جي ڪري وڏن جي عزت مٽي ۾ ملي وڃي. اها عزت ئي ڪهڙي ڪم جي، جنهن سان سپنا ساڪار نه ٿين. سڀاڻي ئي توکي قرض ٿو وٺي ڏيان. مهرباني ڪري عزت جا هوڪا ڏيڻ بند ڪيو. اڄڪلهه جا نوجوان ۽ هي شارٽ ڪٽ. مون کي امير ٿيڻو آ.